وما کان اللہ لیظلمہم۔ بلے چہ اشاں یکے چوشیں نیست ات کہ اللہ آیانی سرا ظلم بکن۔ اے تمام، اے تمام ہما بدبخت اتنت کہ ولکن کانوا انفسہم یظلمون۔ وت اتنت کہ وتی سرا اے پیم ظلم اش۔ نوں پدا گپ ءِ دیم گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دور ءَ و امت مشرکان ءَ، چہ ہما روچی یا مروچی۔ مثل الذین اتخذوا من دون اللہ اولیاء، آ کسانی مثال و مانند کہ بید اللہ، چہ اللہ علاوہ دگرانا کارنت و اللہ شان و درجہ دینت، وتی کارگشاد و پشت و زورش قرار دینت۔ اے پیمیں مردمانی اے عقیدہ مثال عنکبوت مثال، موکو مثال۔ اشانی مثال موکو مثال۔ اتخذت بیتا، موکو ہم پہ وتی منا لوگی شر کرتا، اے مردم ہم پہ وتی منا معبودی در گہتا۔ بلے نہ موکو گواتا داری، نہ آپا داری، نہ گرمیا داری، نہ سردیا داری گوں وتی اے لوگا۔ ہمے پیما اے مردمان کہ شما اے کسان کہ وتی معبود جوڑ کرتا، شمئے عبادت گناہ حال ہمشی کہ اے ہنچو شمئے ہچ چیز دردی وارت نہ کن۔ اتخذت بیتا وان اوہن البیوت لبیت العنکبوت لو کانوا یعلمون، دریگی کہ بزانتینش۔ و شمئے ہبر، ان اللہ یعلم ما یدعون من دونه من شیء۔ اللہ زانت کہ شما بغیر اللہ کئے و کئے را توار بر جنگا۔ شما ہر کہ گواہی بہ بی، ہر نامے کہ وترا ہم بدن۔ اللہ زانت رینا۔ وهو العزیز الحکیم، اللہ غالب و حکمتانی واہند۔ چو جاہ پہ جاہ و دمان پہ دمان شمارا نگیر تو گردن پروش نہ دا۔ آری نہ۔ بلے ہما ذلتے کہ شمئے سرائیں ہمے عبادت وقتا، آئی ہم بھائی پہ شمئے چمپچیا اے چیزا بزانے۔ وتلک الامثال نضربها للناس۔ اللہ فرمان کہ اے مثالاں ما پہ مردمان بیان کنیں تاکہ آیانی چم و دل پچ ببن، بلے وما یعقلها الا العالمون، بغیر کسی کہ علمی اللہ داتا ہر کس سرپد نبیت۔ و شما وتی شرکاں برے یک گوری متوجہ کنیت، بلے حقیقت شنت کہ خلق اللہ السماوات والارض بالحق۔ اے آسمان و اے زمین و اے جہان گوں وتی کلیں ہستی و اسباب و اوزاراں، اشانا اللہ جند ذاتا پیدا فرمائینتا۔ اشانا پیدا کرتا اللہ بالحق، گوں ثبوت و گوں دلیل و حجت و مقصد۔ غرض و غایتی اللہ پاک را چہ اشیا۔ ہاں جی، بالحق، ان فی ذلک لآیۃ للمؤمنین۔ بے شک کہ اے کائنات تخلیق و جوڑ بوگ و اشی جلگ و دارگ و اشی گردینگ و اشی حالتانی تہا بازیں نشانی ہست۔ بلے اے نشانی ہر کسی دردا نہ وراں۔ کسے را کہ ایمان ہست، اے نشانیاں کہ گندی، گڑا آئی ایمان محکم بیت و آئی یقین مضبوط و پختہ۔ تو اے چیزا گڑا شما بزانے کہ شمئے اے بندگی و اے معبودی دعوی ہما موکوئے قدام ہے، موکوئے لوگ ہے۔ ہنچو کہ موکوئے لوگ مصیبتی وقت آئی دردا نوارت، ہمے پیما تئی اے معبود سکی وقت تئی کارا نئیت۔ تئی دردے دوا نہ کنت، تئی مشکلے آسان نہ کنت و پر تو راہے پچ نہ کنت۔ اللہ وحدانیت اصل چیزے، اللہ بندگی تئی زندگی مقصود ہے و اللہ بندگی راہ و راہنمائی چہ اللہ رسولاں و گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم نبوت ءَ احتا و پورے نو بقت عمل کنگی شمارا ہمیں اللہ کلام سرا و ہمیں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت سرا کہ تورات ہم ہمیش، انجیل ہم ہمیش، زبور ہم ہمیش و تمامیں چیز ہمشی تہا ہست و موجود ہے۔ اللہ رب العزت کمی کوتاہی اندر بس کرا۔